سدائين تي مائٽن مٿي ته مائٽن مٿي ڪري ويهه ويهه اتي اسٽاپ گاڏي واري تي هلون. ويهه هتي هيڏانهن ويهه هتان ويهه. هيڏانهن هوڏانهن نه نهاري، وري چوندينء ڪو نه ڪو ڪم ڦاٿو آ. گاڏي بچي نه. گاڏي بچي، گاڏي کي مان ڇا ڪيان؟ پر هيڏانهن نهار نه، اڳي ڏسي به ته وينون دير سان ٿي اچن، اسان جو اسٽاپ ئي اهڙو آ. ماڻهو پيا ڏسن، هيڏانهن هوڏانهن نه نهارجان. دادو هڪ ڳالهه ته ٻڌ. ڳالهه ڪر. موبائل ۾ بيلنس ڪونهي، ضروري فون ڪر. ها جانو هڪڙي ڳالهه ته ٻڌ. منهنجي موبائل ۾ بيلنس ڪونهي، بيلنس ته اجرائي آ. معنيٰ مان ئي مان چاهين تون به ماڻهن کي اشارا ڪري ها نه. پئسا اٿئي يا مان ڏيان؟ مون وٽ ڪيڏانهن آيا؟ چڱو ڏي مون کي هي ٿيلهو قابو ڪجان. ها وڃ وڃ. متان وري جاويد خاصخيلي کي مس ڪالون به ڏئين. ها لاچار ڪونهي ڪو. هتي نه ويهجان. ڇو؟ منهنجو مڙس ٿو اچي. ڪيڏي ويو آهي؟ هتي ويو دڪان تي. نه نه ڄاڻ آيو. مون کي ايترو ٻڌاء پئسا گهڻا اٿئي؟ پئسا؟ پئسا کوڙ پئسا ڪاڏي ويا؟ ڏي نه. پئسا کوڙ گهڻا؟ جيترا اٿئي. آهن ٻه ٽي مون وٽ 5000. ڏي نه. پوء هاڻي ڪيڏي مهل لٽي ڏيندس؟ هاڻي في الحال وڃ منهنجو مڙس اچي ئي ٿو. مان وڃان؟ ها ها وڃ وڃ. ڪيڏي مهل ملندي؟ تون وڃي هاڻي في الحال پاسي تي ويهي رهه. جلدي وڃ جلدي وڃ. واه واه اهڙي خوبصورت ڇوڪري جيڪڏهن نه ڪنهن اسٽاپ تي مون کي ملي ته منهنجا ته ڀاڳ کلي ويا. جي ڇا هلان خوش آهين؟ ها ۽ ڀلي اهو نمبر ته پنهنجو ڏي مون کي. ها نه موبائل جي ضرورت آ. اڇا هل پوء ٺيڪ آ اچي وٺي وڃ. هاڻي ته ڀڄ. اڙي موبائل اچي. ۽ موبائل. موبائل ته مان رکندم نه توکي ٿوري ڏيندم. ۽ پوء مان توسان ڪيئن ڳالهائيندم؟ هالي في الحال هتي وڃي بيهه مارو رڳو مڙس اچي ٿي وڃي نه پوء اچجان. ها هل پوء مان هتي بيهان ٿو. ۽ پر پوء پار ته ٿي موبائل ڏي ڏجان ٻيلي مان غريب آهيان ڪو ضايع ڪندم مان دوست کان آندي آهي پنهنجي کان. ها ها. هل ٺيڪ آهي مان پوء بيهان ٿو. اچي اچي سو جو ازيلو ٿي جيڪو. ڇوڪرا ٿورو ڪيو ٿي مون تي. هاڻ هلندينء ڳوٺ جڏهن مان پنهنجي مائٽن سان ٿي ڳالهايان. پوء باقي ڪنهن سان ڳالهائيندس؟ هاڻي وين ۾ دير آ، اٿي ڪو رڪشا پڪڙي ته انهي مهل اٿي. ها پوء اٿ نه وڃي پڪڙيان تون مان ويندس ڇا؟ تون نه مون سان گڏ ٻيو دير ٿي ٿي ڇا؟ ايزي لوٽ ملي آئي جڏهن به ڏسي ته اکيون هي ٿي ڪري ڇو؟ ڇا ٿو ني هل ڀيڻ هروڀرو شادي توسان ڪن روز روز مائٽن ۾. ڪنهن جي ڪر مون منٿ ڪئي مين. تو منٿ ڪئي پر منهنجي قسمت ڦٽل آهي اٿي ڀلا. هل هل ڏت ٻي ڪڍي. ادا ڪير آهي؟ اڙي منهنجي موبائل 7000 جي. اڙي منهنجا 5000 بٽو مان سڀ خدا جي مار پوي تو ڇو پئسا اڙي اسان کي ڪهڙي ڪري اسان پنهنجي ٺڳي ڪندا آهيون ڇو نه اسان کي ٺڳي لٽجي آ.